سنڌي ٻولي، جڏهن ڌرتيء تي اڃا تاريخ جا قلم نه هئا، تڏهن به سنڌ جي مٽيء تي لفظن جون سرگوشيون هيون. موهن جي دڙي جا 5000 سال پراڻا آثار، اهي مٽيء جا نقش، اهي مهرون، اسان کي ٻڌائين ٿيون ته سنڌ جا ماڻهو پراڻي دور کان وٺي ڪيترا ئي محنت ڪش ۽ چترڪار هئا. موهن جي دڙي جي تهذيب ۾ نه رڳو رٿابنديء وارا شهر هئا، پر اتي فڪر، فهم ۽ اظهار جي شاهوڪار نشانيون پڻ هيون. اهي قديم مهرون ۽ اکر اسان کي اڄ به چپ چاپ چون ٿا، اسان جي سڃاڻپ جو سفر هتي کان شروع ٿيو. محقق چون ٿا ته سنڌو ماٿريء جي انساني آباديء جون ابتدائي نشانيون اسان جي ٻوليء جي ماڳ جو پهريون داستان آهن. وقت لنگهندو رهيو، درياء وهندا رهيا، تهذيبون مٽنديون رهيون، پر سنڌي ٻولي پنهنجو وجود نه وڃايو. جڏهن عرب سياح ابن بطوطه چوڏهين صديء ۾ سنڌ آيو ته حيران ٿي پنهنجي سفرنامي ۾ لکيائين، سنڌ ۾ هڪ خاص ٻولي ڳالهائي ويندي آهي، جيڪا هنن جي پنهنجي سڃاڻپ آهي. هو لکي ٿو ته سنڌ ۾ بنيادي طور تي سنڌي ٻولي ڳالهائي ويندي آهي، جڏهن ته فارسي ۽ عربي پڻ ڪجهه طبقا ڳالهائيندا هئا. ابن بطوطه جي لکڻين مان اهو صاف ظاهر ٿئي ٿو ته سنڌي ان دور ۾ سنڌ جي عام ماڻهن جي روزمره جي رابطن جي ٻولي هئي. ۽ سماجي سڃاڻپ جو اهم حصو هئي. سندس هي مشاهدو اسان کي چوڏهين صديء جي سنڌ ۾ ٻوليء جي استعمال ۽ ثقافتي اهميت جو قيمتي پتو ڏئي ٿو. شاهه عبداللطيف ڀٽائي، جنهن جي شاعريء ۾ سنڌي ٻولي پنهنجي اوج تي پهتي، شاهه جا بيت، سچل جا صوفي سرود، اسان جي ٻوليء کي ايترو مالا مال ڪري ويا جو اڄ به جڏهن ڪو بيت پڙهجي ٿو ته دل جي ڪنڊ ڪڙڇ ۾ صديون اڳ جي محبت جا ميڙا مچن ٿا. ٻولي فقط رابطي جو ذريعو ناهي، ٻولي ته فڪر جي ڌار آهي، جيڪڏهن اسان پنهنجي ٻوليء کي محفوظ نه ڪنداسين، جيڪڏهن اسان ان ۾ بي حساب ٻاهرين لفظن جي ملاوٽ ڪريون ٿا، ته آهستي آهستي اسان جو اصلوڪو رنگ، اسان جي سڃاڻپ، اسان جي تاريخ مٽبي ويندي. هائبرڊ لينگويج، هائبرڊ جو مطلب آهي پنهنجي حقيقي ٻوليء سان گڏ ٻيا لفظ ملائي ڳالهائڻ، جيئن سنڌي ۽ انگريزي گڏائي ڪري ڳالهائي ويندي. جڏهن اسان جي سنڌيء ۾ انگريزي يا ٻين ٻولين جا لفظ گهڙندا ته اصلي سنڌي لفظ وسري ويندا، فڪر جي خالص روشني مڌم ٿي ويندي. پنهنجي ٻوليء ۾ نون خيالن جي ترجمي جي صلاحيت وڌايو، پر بنيادي ڍانچو ۽ اصليت قائم رکو. اچو ته پنهنجي ٻوليء سان عشق ڪريون، خالص عشق، ان ۾ سوچون، ان ۾ ڏسون، ان ۾ لکون، پر ان کي ملاوٽ کان بچايون، ان کي اصليت سان سينگاريون، ڇاڪاڻ ته سنڌي ٻولي صرف ٻولي ناهي، اسان جي وجود جي بقا آهي. سنڌي ٻولي صديون پار ڪندي اڄ به اسان جي دلين تائين جيئري آهي، زنده آهي ۽ ان کي زنده رکڻ جو سبب اسان ئي آهيون. اسان ئي ان کي هيسيتائين زنده رکيو آهي پر جيڪڏهن اسان ان کي هائبرڊ ڪندا اينداسين، اسان پنهنجي ٻارن سان هائبرڊ لينگويج ڳالهائينداسين ته اهو ٻولي واقعي هائبرڊ ٿي ويندي، پنهنجي اصليت وڃائي ڇڏيندي ته پنهنجي ٻارن سان سنڌي ٻوليء ۾ ڳالهايو. هر ٻولي خاص هوندي آهي، ان جي پنهنجي اهميت هوندي آهي. هر ٻولي ڀلي ڳالهايو پر پنهنجي ٻوليء ۾ ملاوٽ نه ڪريو، پنهنجي ٻولي خالص ڳالهايو، ڇو ته خالص ٻولي ئي اصلي رهي سگهي ٿي. ۽ هائبرڊ ٻولي ان کي تباهه ڪري سگهي ٿي، ختم ڪري سگهي ٿي ۽ ان کي وڃائي سگهي ٿي.